چترال کی اگرچی دستکل دو بو چشمی زیب زی موجودی دی ولی دا چارواکو دا غپلت او دا غلط و منصوبو پا وجہ دا سیمی اکثر خلقا دا بونا محروم دی دا چترال دا مومی پسیما کی دا یو کروڑ شپگیش لاکھ روپو پا لگخ سرا دستکل دو بو یو منصوبہ بانے کار روان دی ولی دا سیمی نازیم وی چی ترو سپوری دا محکمہ پبلک ہیلت انجینئرنگ افسرانو یا انجینئرانو دا دی منصوبی معائنہ ہم ندا کرے حقا زیادہ کرا چرا دی پائپ لین دا پارا سلور پوٹا پوری کدائی پا کاروا ولا ٹھیکار صرف یو فوٹوز بکا کنستے دا دا ور وردو پوجبا دا ناکام سر مخشی می وی سی نظیم شغور میرا نام اقبال شاہ پائپ لائن رحمت جلال ٹھیکار نے 1.26 کروڑ کا پائپ لائن کھدائی کر رہا ہے ادھر تقریباً 3 فٹ پبلک ہیلتھ کی طرف سے میرے خیال میں 3 فٹ کھدائی ہونا چاہیے اب یہ تقریباً 2 فٹ کھدائی ہو رہا ہے ادھر 2 فٹ سے اوپر نہیں ہے ہاں وہ انجینئر کو تو کیا تھا مگر وہ لوگ پہلے آئے تھے ادھر دیکھ کے چلے گئے تھے پھر نہیں آئے ہیں میرا شکایت یہ ہے کہ وہ جو ہے نا ادھر آ کے ان ٹھیکیدار لوگوں کو تو کچھ کام دیکھنا چاہیے اور اس کو بہتر کرنا چاہیے غریب عوام کے لیے اگر نہیں کریں گے تو یہ 2 فٹ میں وہ جو ہے نا 2 فٹ کہیں 1.5 فٹ بھی ہے یہ جو ہے نا یہ کام ناقص ہے صحیح نہیں چل رہا ہے اس میں پر وہ جو ہے نا سردیوں میں جو ہے وہ پانی جم جائے گا اس سے فائدہ نہیں ہے لوگوں کو پدیاڑ لاچ تو محکمہ پبلک ہیلتھ انجینئرنگ ایگزیکٹو انجینئر محمد یعقوب نے پختنہ ہوشوا نہ ہووی چہ دلارو پرنستو نہ پاس پا ضرور ددی منصوبے معائنہ کوی کو دے چکم دے اکارڈنگ ٹو سپیسیفیکیشن من کون خود مو سر سٹاف انتہائی کم دے زنا دس چ زمو سٹاف ہا ٹائم تلے دینا دینو کہ مزدوران مو سر اگو کی کنا کا بین کیس تے کہ دار کم کھڑے نو مو بیا چھپل میشتے پاسوں پٹی کھڑے دے میاش پاسوں پٹی کھڑے دے نو چکم زمان سپیسیفیکیشن مطابق کدائی پورا نہیں آبا مو کو پورا کون ٹھیک ہو گئے وہ دس کے متوجہ پلوں ان شاء اللہ جسم کے موسم صحیح سی برفباری آگے ختم سی کے بدل دیکھیے جی مختلف علاقے دی آگے دی جی مون یا اوسا پورے ہم آگے نہ پاتے دی پتا چی چترال کے 525 کلی 525 کلی کلو کے اوسا پورے 196 کلو کے مون صرف اوبر آسا بولے دی وہ آگے چاکم سکیمونا منکڑی دی آگے کے ٹائم پر ٹائم زمون فالٹ ہم راضی آغم راضی کو بیا ایم انڈال نامن ٹکو بھی دن نو ٹائم چی سمرا میکسیمم شارٹ ٹائم کے کے دیشی مونگا گا کمپلیٹ ہم کو صحیح ہم کو بیا خلکو تا بینیفیشی تا ہم کو دا چترال حقا دا صوبائی حکومت نا غوښتنه کوي چې د محکمه پبلک هیلت انجینئرنګ د بیرغ لاندې د سکول د اوبو کمی منصوبې چې د کروڑونو روپو په لګښت پوره شوې دي یا په کار روان دي د هغې سلنډر دي وشي یو تحقیقاتي ټیم دې ضرور چترال ته ولیږلی شي چې دا معلومه کړي چې دغه فنډ څنګه او په کومه طریقه خرچ کیږي او دومره غټ فنډ خرچ کولو باوجود هم د سیمې زیاتره حلقه تر اوسه پورې د سکول د اوبو نه ولې محروم دي ګل احمد فاروقی TNN چترال